السلام علیکم سنگت آک، خوش مریرے، اللہ خوش تخے۔ ننا سنگت اسے تو ای بسٹ ہنداڑے اراٹی و او گھڑی پیشنگاسس۔ پائے ہو اوڑکہ چاہ اسے پا تو دا تیار ارے، دا چاہ ارے، پائے او تو پاڷی ءِ کنپک۔ تو ای سوچ کریٹ یار دا ننا پاسو آ بریک تو سیر کپک، داڑے ای پا دا اینگی بریک تو لس کننگ، نم پارے داڑے آ، پائے آ اونگی تو ہیٹ ئنا پاڷی پا تو او ہڈن ہندانگان ہتریک تا، لیکن ہیٹ ئنا و انت ئنا ہتریک ہندا ایڑے ماشاءاللہ۔ اسہ کوپہ نا جاگہ ارٹ کننگ، مسٹ کننگ، نم پارے داڑے کنپک۔ تو گڑا شاید کہ ہندنو اسٹ اس اسکہ، پائے تینا اراٹی بریوک ہندن خرنا خوار گٹ ٹی کہ ہلیک، ہچ اس کننگ کپرہ، پین تین کاوہ کنے باری ہریک۔ داسہ دا تینا ارا نی آ مسئلہ غا پائے اوڑے ہچ کنپک، پین تین خنوہ سیر کپک۔ داسہ ہندا حساب اسٹ اسے نا اسکہ، ہندن لوڑی سے آ وا مس، ہندانا جاگہ بس تو او ٹائم ٹی روزی بھی کم اسکہ، دا غریب خنا پریشان مس، مہمان بس، ارغاک کمو۔ ہندا پاڷ پنڈے اس دانگان اینگان خلقان ہیسس، دا چنا تا تینا ارغاتے ہندا پاڷ تیٹی بوری کریس تخاسس۔ تو ارائے تینا پائے غریب دا خواردار بس، داڑکہ باخو سے نا پائے تو پین ہچڑا اف تو دا بھی ہم توار کرے کہ انجو کنا طبیعت صحیح افک، اوخس کنے خیال اف ارغ نا۔ گڑا لوڑی بھی خوش مس یار، داسہ دا جوڑ افک کننگ کرو تو گڑا ارائے تینا پائے داسہ ہمو چنا تا ارغاتے ہتہ تخ، او مچہ کنو گڑا ایلوفتے گڑا چنا۔ ایسر تخار مونا انت دا ذرا ذرا شروع کرے، کنسا کنسا آخر مچٹ اک رہیفے ایلوفتے کل ئے پائے داسہ کنا طبیعت انجو صحیح اف، دافتے کنا تغ نا ویگہ نا استے تینا چیٹی۔ لوڑی نا بھی است ہشنگا ہنا، ننا خاہوت نا کل ئنا تے کنگ ہنا، دا نا پائے کنا طبیعت است ئنا ہشنگا پائے خواردار دا خیر ئنا جان ہراتمان ہلکنے نے۔ دا پائے ہندا اسہ دے ارا دے آن ہندن داسہ دا سنگت پائے خنیوہ پائے کنپک کنپک اینگا سیر کپک، داڑے خنیوہ پائے بیرہ سبز چا خیر ئنا ایہن خن تہ پائے طبیعت ای صحیح ءِ ماشاءاللہ، ایہن ہولن ٹی خنیوہ تہ تو ننے آن آ کہ ننے آن ودیک آتا بھی خننگ داسہ ہندن جان تا بھی ننا کاٹم تمپک بھازی ہندا تام آتا وجہ بندغ آتا جان بھی پرسا کیک تو کننگ ٹی۔